سلام كمية تصنحو تختاتل تنفتوتن رارا ميديا وانا ونموياون ميزانون تحسبتات زعلت حيزنا قريبنا لنا تيك توكر أدوناي برهانة بفيدرال بوليس هاب قد تصروي علوز نبران تخون بتمال علتون كابو ما أسرتي تفتحو زلو كاب بوليس أبيا مستفتحة مس ولادي تاديو ويزرو أبابا قبروز ترحبن تخون عروبتن فتوتن دما بسفلاليو محبراوي ميدياتات ناينكو عدس بلا كامل اختنام محلل في ركبو بمسرة مجلس فيدرال بوليس مؤسرتي تيك توك أدوناي برهانة مستابق أربعوان استسهلت أمدرخ شلمات هابقتا فنو تلفزيون كاب سنة مكبارن بهالن إثيوبيان زوات أكالدنا تخدينو استبحالو حموشتا والقسبات بقطتا كمزت أساس رجاليتو نيرو وابقيد دما أو علو متمحون زفلاد إيو تيك توك أدوناي أبتس نسرعت شلمات ملو سوف مبرن بحال هزب إثيوبيا زت أرارا كالدنا كم زيت خدنا بدقفت تيك توك أدوناي ناتقلت أزت أنحن تخون فيدرال بوليس بزعبات قدايكن سرزر حابريتاي هابن أبتس تسالت أوددر أدوناي برهانة نايز عمت بيس كريتيف تيك توكر بمخان مكينا استبركتلون تخون بحف شابت مدرخ 4 شلماتات مالتون بيست موتيفيشنال تيك توكر بيست لايف ستايل كونتنت كريتر تعواتي جي باور تشالنج بيست كريتيف تيك توكر اوف زير زولون تعويتي منبارو دما زرس عيكونن بورد مرض إثيوبيا بكلتشن عصر شمونتن مرض أنا مكياد مدلوات موجانو سعيبو تجري مرض حتى كايد جدا يخبل أبو من برود بنات إن تجري دكتور دجن مزجبا فليتو تحرود كسرعات درجي أب إثيوبيا سرع مرض أب مكياد حزبتات إثيوبيا زحش سرعات حقن من بارو حزب إثيوبيا أب زحش كل مجاو منك إسقاس من باروز حبرات أبو من برد ودب حزب تجري نسخفت أمت أنت حتى النت أب زي ترجعت قالوا فتحي أب زي تبرخت اللود حرو على اسم عنت بريتوريا بجزيوم محدار كمرح كم زي تجبر وعلى سممعنات بريتوريا حزون دخولت تغيرلو بأقباب ختكبر يقبايلو أقباب نسي بلوز تكبر مرت حدقو كبير مخان بمردع منقص فيدرال سممعنات وعلى بريتوريا نختكبر الجامو خفت أمي يقبا زبالة دكتور دجن أب تقراي بسرو نس منقص فيدرال استقبر عرقي كم زيلم أب كل زخون كارما مرت أم كيادة تقراي حزبنا بعزاقت مئتاو حزبون سالحتاو تنتتنا تفتزم أم تتأنخيرو يقتل كم زلو حفليتو أب تقراي زفتم زلوان ور تكبرات بأقاهم كونو نوم من عسي تقراي تسفاسان يقوم عدوم زل معلوب سلامو من قد ياب عدوم زنابرو مسرح نكهلو بعتوب كنسرحلو كم زقبا من لاب حزب تقراي زامنو حقافاي من محدار من لا حزب تقراي زامنو حقافاي جزيوم محدار كمسرات علو خبل دما تصاويعتا قريبو درجة كلن كابزن عبيت تسألوت حجرات عالمنا بزي كاب عالمنا حدا كاب استراتيجيكا بوتا زخون كيح بحري إذن كمبرا إذن لهاللوام أمريكا بقل حجرات أوروبا حكم برا بجبوت وتادرا ومعسكر بمسرات بغطتها قال بزي كتاب كيح بحر تسألوان محدرا مسرح تركب منستر قدات وزا السودان علي يوسف أبس حلف عامتها باللكاتيت كم زحبرو من قصد السودان روسيا بكيح بحر وتادرا ومعسكر نخت مسرتها بناي مودات اسم معنت كم سبت حنت قالت أبس حلف فقلتها عامتها بيمن زركب عدوات حوتين فلسطين بمدقاف هابلعلتن بغيح بحر زم حلالف مراخب تدقاقامي مدقعتات تحرم فتسام عبيت هاقرات المسمر كيح بحر وحسن مكبارو زيادة تقداسنت كحدرات رأيين اتان درو أبق كيح بحر اقران أمبيران زلوا حيلتات كدلادلان كالوا كالوت دما مرقت اقرين خراباربا كقابرا دما بكبير سراحتات أميدان يركبا كابز إن تابق عند تدقاس روسيا مسمع رابوين هاقرات بمن نتصار تانا كيح بحر زقربت هاقر كوانت خونت كساب حزب كيح بحري وتادرو عسكري بلان هذا حلف عامتات مستن وننتقيح بحر زقنا حقرات تصمدو متحبار كترزت أنحت روسيا تسفاخي قرصات دليتا كفت أملا زغربت تمثل كيح بحر بدبو بباب إيل مندب بسمين مترب سويس حليفون إسرائيل إسيان أوروبا نزراخ بزحات أرى مسمر انتخون أبز مسمر زي زقات من تخون زغن عينت زقام دو ما بغطتان من العالم كتسألو يخليو روسيا نتقدم إذن برا حديقنا كاب كلتشنا عصر شعاتن جميرا كاب كيح بحر وتادرا ومعسكر نخلوها بزي مقرات دمات تسعر أبتاب كينات حد تشمي مازلا السودان وتادرا ومعسكر حيل بحركة مسرت زخلا سمم عنات دما كم زبط حز قال صوت أبصاباتنا لو تانا أستات 3 عامات أبكينات حد تركب السودان كبيد عنوتنا قاتي موازلو التي بجنرال عبد الفتاح البرهان زمرح سراوي السودان مستوم بجنرال محمد حمدان داقالو زمرح سراوي تدعمل سريع أب كبيد كينات ونزركبو يوم التي عند بيت صحفته أبورت السودان غيرو زركب جنرال البرهان زمرح سراوي السودان مس روسيا بمقرراف دقفن مركب
ከም ዝምለስ ድማ ሩስያ ትደልዩ መሃብውን ኣፍሊጡ ዘሎ ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ለካቲት ሚኒስተር ወጻኢ ጉዳያት ሱዳን ዓሊ ዩሱፍ ከም ዝሓበሮ መንጎ ክልቲአን ሃገራት ሩስያ ኣብ ገምገም ቅሕ ባሕሪ ሱዳን ሓይል ባሕሪ ንኽተስፍር ኣብ ዝምልከት ጉዳያት ኣብ ስምምዕነት ከም ዝተበጽሐ እውን ገሊጹ ነይሩ። ሚኒስተር ዓሊ ነዚ ተግባራዊ ንምግባር ዝኾነ ዝዕንቅፍ ነገር የለን ብምባር ሩስያ ብወገና ነታ ብኹናት ሕድሕድ ዓንያ ዘላ ሱዳን ድሕሪ ኹናት ሕድሕድ ኣብ ዳግመ ህንፀታ ኩሉ ዝከኣለ ቁጠባዊ ደግፋት ክትገብር ድለውቲ ምዃና ይገልጽ። ጀነራል አልቡርሃን ነቲ ኹናት ሕድሕድ ብዓወት ክዛዘም ዘኽእሉ ደግፋት ንምርካብ ንሩስያ ኣብ ገምገም ሱዳን ሓይል ባሕሪ ከተሰፍር ቦታ ከባድሉ ምዃኑ ዘመላኽት እዩ። ሱዳን ከም ውጽኢቱ ካብ ሩስያ ዘመናዊ ወታደራዊ ጽዋር ክትረክብ ትጽቢት ከም ዘለዋ እውን ዝግለጽ። ኣብ ኣሜሪካ ግዛት ሮድ ኣላይንድ ኣብ ሩስያ ኣብ ዩኒቨርሲቲ ባሩስ ኤንድ ሆሊ ዝተፈጸመ መጥቃዕቲ 2 ሰባት ተቐቲሎም 9 ሰባት ቆሲሎም ኣለዉ። እቲ ኣብ ከተማ ፕሮቪንደስ ኣብ ዝርከብ ዩኒቨርሲቲ ዝተፈጸመ መጥቃዕቲ ናይ መወዳእታ ፈተና ብልዕሊ ዝተወሰዱ ዝነበሩ ኣብ ልዕሊ ፈተና ዝወስዱ ዝነበሩ ተምሃሮ ዝተፈጸመ እንትኸውን ፖሊስ ሃገር ኣብ ልዕሊ ተምሃሮ ተኹሲ ብምኽፋት መጥቃዕቲ ፈጺሙ። ንዝተሰወረ ጥርጡር ብምሓዝ ድማ ከቢድ ሃደና የካይዱ ከም ዘለዉ ተፈሊጡ። ዩኒቨርሲቲ ባሩስ ኤንድ ሆሊ ቅድሚ ፈጸመ መጥቃዕቲ ጠበንጃ ሒዙ ዝጥቁስ ውልቀ ሰብ ኣብ ቀጽርቲ ዩኒቨርሲቲ ከም ዘሎ ብምግላጽ ተምሃሮ ተኽኢሎም ካድሙ ተዘይክኢሎም ድማ ማዕጾ ክፍልታት ከዓጹ ድምፂ ሞባይላቶም ሳይለንት ክገብሩ ዝሕብር መምርሒ ይህብ ምንባሩ ዝተገልጸ እዩ። በቲ መጥቃዕቲ ብዙሓት ሰባት ከም ዝተጎድኡ ቁጥር ግዳያት ንምርግጋጽ ምርመራ የካይድ ከም ዘሎ ድማ ተፈሊጡ ዘሎ። ከንቲባ እታ ከተማ ብሬት ስማይሊ በቲ ዝተፈጸመ መጥቃዕቲ 2 ሰባት ከም ዝተቐትሉ ብከቢድ ፎኪስ ዝተጎድኡ ካልኦት 9 እውን ናብ ሆስፒታል ከም ዝተወሰዱ ዘረጋግጽ እንትኸውን ቁጥር ግዳያት ክውስኽ ከም ዝኽእል ብምግላጽ ተምሃሮት ዩኒቨርሲቲ ከባቢ ኣብ ገዝኦም ተዓቂቦም ክጸንሑ ኣጠንቂቑ። ውጻእ መዓት ብምዃን ካብቲ መጥቃዕቲ ዘምለጡ ተምሃሮት ዩኒቨርሲቲ ድማ ነቲ ኩነታት ኣዝዩ ዘሻቀለ ብምባል ዝገለጹ እንትኸውን ሳልሳይ ርእሱ ኣብ ቤት ፈተነ ዝነበረት ቼንግ መብራህቲ ኣጥፊና ኣብ ትሕቲ ጠረጴዛ ክንሕባእ ወሲና ን2 ሰዓታት ድማ ኣብ ትሕቲ ጠረጴዛ ተሓቢና ክብል ኩነታት ዝገልጹ እዩ። ምክትል ሓለቓ ፖሊስ ፕሮቪንደስ ቲም ኦሃራ ወገኑ ድማ ትጥርጡር ሙሉእ ብሙሉእ ጸሊም ዝተኸድነ ሰብ ከም ዝኾነ ነቲ መጥቃዕቲ ምስ ፈጸመ ግን ብጎኒ ሆፕ በእግሩም ከም ዝሓደመ ድማ ሓቢሩ ዘሎ። ኡጋንዳ ካብ ኤርትራ ኢትዮጵያን ሶማልያን ናብቲ ሃገር ንዝውሕዙ ሓድሽቲ ስደተኛታት ክትህቦ ዝጸንሐት ዕቁባ ናይ መሃብ መስርሕ ደው ክብል ምግባራት ተሓሳሳቢ ኮይኑ ዘሎ። ሪፊጂ ኢንተርናሽናል ዝተሰየመ ዓለም ለኻዊ ትካል ሰብኣዊ መሰል ስደተኛታት ኡጋንዳ ካብ ኤርትራ ኢትዮጵያን ሶማልያን ናብቲ ሃገር ንዝኣትዉ ስደተኛታት ሕቶ ዕቁባ ንኸይትህብ ዝወሰደቶ ስጉምቲ ኣተሓሳሳቢ ውሳነ ክብል ገሊጽዎ። እቲ ውሳነ ንሕሉፍ ሰናይ ምስሊ እቲ ሃገር እውን ክድውን ከም ዝኾነ ዝገልጽ። እቲ ኣብ ትውልድ ዜግነት ጥራሕ ዝተመስረተ ዕቁባ ናይ መሃብ ምክልኻል ተግባራት ኡጋንዳ ንኣህጉራዊ ሕጊ ስደተኛታት ዝሕሰብ እዩ ዝበለት ዓለም ለኻዊ ትካል እዚ ሓድሽ ገደብ ናብቲ ሃገር ንዝኣትዉ ዘለዉ ሓድሽ ስደተኛታት ኣብ ዘይሕጋዊ ዕንክሊል ንኽኣትዉ ግዳይ ምዝመዛን ገሰትን ሰብኣዊ መሰላትን ክኸውን የቃልዖም ከም ዘለዉ ዝኸስስ እዩ። ትካል ሪፊጂ ኢንተርናሽናል ከም ዝበለው ኣብ ዝወሰዶ ስጉምቲ ኣብቲ ሃገር ንዝተሰረተ ሓቆፍ ስደተኛታት ንዝኾነ ዘኽውርዕ ባህሊ ኡጋንዳ ብገዚፍ ጸሊም ምስሊ ይድውን ኣሎ ክብል እንትጠቅስ ከም ሳዕቤኑን ኡጋንዳ ዝውሃብ ዝነበረ ገንዘባዊ ሓገዛት ብዓብዪ ቁጽሪ ምጉዳሉ ንስርዓት ዕቁባት ሃገር ብከቢድ ሓሲዋ ዘሎ። ብርክት ዝበለ ዓመታት ነቲ ሃገር ክውድሱ ዝጸንሑ ለገስቲ መንግስታት ዓለም ናብቲ ሃገር ንዝርከቡ ስደተኛታት ሕብረተሰብ እቲ ሃገር ድማ ዝጭበጥ ደግፋት ብምግባር መጽባዕታት ከተግብሩን ፋይናንሳዊ ጹር እቲ ሃገር ከቃልዑን ክጽውዑን ሪፊጂ ኢንተርናሽናል ኡጋንዳ ብልዕሊ ስደተኛታት ንዝጸንሐ ሰናይ ምስሊ ክትቅጽሎ ከም ዝግባት ጻውዒት ኣቕሪቡ ዘሎ። ኡጋንዳ ብትሕዚ ሰዓት ብርክት ዝበሉ ኤርትራውያን፣ ኢትዮጵያውያን፣ ሶማላውያን ስደተኛታት ዝነብሩሉ ሃገር እንትትከውን ብፍላይ ኣሜሪካ ሓተቲ ዕቁባ ናብ ኡጋንዳ ንምልኣኽ ስምምዕነት ፈሪማ ነታ ሃገር ትገብሮ ዝነበረት ሓገዝ ብዕጽፊ ክጎድል ምግባራ ኣብ ቁጠባት ሃገር ከቢድ ተጽዕኖ ከም ዘለዎ ድማ ዝኸስስ እዩ። ተኸታተልትን ፈተውትን ራራ ሚድያ ሎመለት ሓዝናዮም ዋናዊ ሓበሬታታት እዚኦም ይመስሉ ነይሮም። ተመሊስትና ብካልኦት ዋናዊ ሓበሬታታት ራራ ሚድያ ክንራኸብ ኢና። ቻናልና ላይክ፣ ሼር፣ ሰብስክራይብ ብምግባር ስትራራራ ይኹኑ።